اللهم رب شهر رمضان. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وآله الطاهرين، ولعنة الله على أعدائهم من الآن إلى قيام يوم الدين. وبعد، قال مولانا أمير المؤمنين علي عليه الصلاة والسلام: هذا القرآن إنما هو خط مسطور بين الدفتين لا ينطق بلسان ولا بد له من ترجمان. موضوع قرآن شناسی نهج البلاغه نکو. ماه مبارک رمضان واقعا عبادتنا دعانا خدا نیم بر ارتباط بو انسان سنیمر باید پی مهینه این و خدایان اونها مهمان این خداوند عالمی. چنانچه خداوند عالم کرس کسل بیمان حدیث قدسی نکو: الصوم لی، روزا و فرزین و انا اجزئ به. خداوند عالم کرس سیده کرس مستقیما دی روزا پی که یانگا جزا و ثواب شد بچین درد دوچخ مهینه چینو یانگا زندگی بینود. لذا قرآن بحث باید مناسب ترشس بنا. بچک مولای متقیان علی ابن ابی طالب بخبوس قرآن بارینک کوری به مثال کتاب بینک نهج البلاغه کتاب شریف بینک کسل بی مچت قرآن بارینک دی قرآن پو کی دچنگانی لغتیوتان دی قرآن پو سوری و شکلی گیم چنانچه کسل بی مچت دی خطبہ پی فراس بینک: هذا القرآن انما هو خط مسطور بین الدفتین. من تخصنا دی قرآن پو دچنگتی لغتیوتان فقط دو چیز سنن خط سیگین زریسون سے و دی جلنگس کوی بر پیانو دوز بسیوت. لا ينطق بلسان. و دی قرآن پو خران دی قرآن پو خران دی ظاهری قرآن پو خران اصلا چمت ولا بد تا اینکی چی بوک پس فراتن نکپا ولا بد له من ترجمان. بلکی دی قرآن پو فرز ضرورین ترجمه بکن چک. خدا حضرت فقه غسل بیون دی ترجمه نک: و انما ينطق عنه الرجال. و من تقصنا دی قرآن پیش دیانک نا ترجمه باید بولا فقط انسان لدیوش دیانک نسپرازر با ترجمه باید چسیم جرد. دی کلام شریف پی فراز پی توضیح ہے امام فقه غسل بیون شرح مختصر شرح فینک امام دی خطبہ پو خوارج کن جواب یانک ردیسون. خوارج کن از دچک حکمیت دی حادثان واقعان دی ماجران کنیس حکمیت پولا قبول مبس بنا و دا واقعت بنا دی خطبہ پو امام ایراد بس بیان بکنسون. و دا زمین یانو کسل بگوید کنتس دی قرآن اندرد قرآن دی کتاب پو قرآن ظاهری و سوری اندرد دی چی نتی لقصید بی کتاب دی چی کنی نیزوی که کنوس بنا قرآن مقابل لیونزر ظاهران میون لفریب تنگوید پو فرس دی سوغل میون لجنجال دی که حضرت علی قرآن خلاف الانظر باید پو فرس خود دی قرآن پو نیزگواتان سکی اونس بنا ظاهری قرآن پو امام فقه کسل بگو دودی جوابینک دی قرآن پو قرآن ظاهرین و دا چی نیاس کی دی میون دا چی فینس بنا حکمیت فرس دون حکمیت دک باید پو لنگای قبولیتان دی که بنا جاکس دی فرس دی قرآن پو کتاب چیگین کی دا چی ردمو ترتیب چیگی که دی جل پینو جق پسون سید کتاب مدونن یعنی ردمو بس جم بس ترتیب چیگی جق پسون سید. ولیکن دی قرآن پو خورس خوران تفسیر تماین چسمن خورس خوران توضیح تماین چسمن و دی قرآن پو قرآن خری فرز ترجیح و توجیح بکن من بلکہ لازم دی قرآن پو فرز دو شخص انسان کتو دچک متقین تقواگارین و مخلصین میں انسان کتوس باید دی قرآن پو تفسیر تمر گوشن زد امیر المؤمنین فی اخبس و نیس رسی دی خود بیانو کسل بینگوشت قرآن نور چگن و دی قرآن پو ہمیشہ شرن لوشسن نور ہمیشہ تامان یعنی ہمیشہ شرن لس پیت نور چین. چنانچہ کسل بینگوشت دی خود بی شریف بیانو: ثم انزل علیہ الكتاب نورا لا يدفع مصابيحه وسراجا لا يخبو توقده
منطقس نجی ترجمه پو اصل دی قرآن پو دجی رسول گرامی اسلامی که خداوند عالم طرف نفس تام دی مهنا پیانو اینام دوستان نازل شاید پیلزاو دنا مهنا پو این قرآن خدا حفظ تام پیلزاو پیامبری که اصل دی قرآن پو نور چیگن و دی قرآن پو دی خاموش چسمن و دی قرآن پو ات چیگن اصلا دی قرآن پی دی اد پو ورکچندو پید پو سانچندو پید پو بالکل گرچس و ختم چچس من زرد دی شرح فینو کسل بی مشد این قرآن پو نور انزرد چیه اینی قرآن نور در بنا نور کا قرآن پو تشبیه تا محسوس نور نسخ این قرآن زد چیه چونکه دی قرآن پو ذریعه کا انسان جهالت شتیانوگنا انسان وده نادانی شتیانوگنا ظلمات دی شتیانوگنا هدایت بس نور طرف لکیوت هدایت طرف لکیوت قرآن هدایت بس پین سکیوت ده جهالت پیشتیانه ده ظلمات پیشتیانوگنا چنانچه دی دنیا تیکت پی دی نور پو زنگتا تو بیانو هدایت و چی بیتن لمس تنتن ادون سخلا اما این که دی خطبه شریف فی فراس بیانو کسل بی مسون دی جمله بیانو مصابیح زرد دی مصابیح پی لغت پو چی فرزین قرآن لا چی مصابیح زر بنازد دوی فرز قرآن مصابیح زس ده علم کن و ده حکمت کن ده چی قرآن شتیانوگنا پخش و نشر شتن و میونز دوی شتیانوگنا پیروی بیتن دی پخش و نشر سومت بی حکمت و دانش پو قرآن شتیانوگنا و دی دانش پو همیشه چی دی من قرآن نسخل چین دسنگا نورانین و حکمت چی دی من قرآن نسخل و نور نه و هدایت گرین دوی فرز هدایت بکنین دوی فرز زرین قرآن پلا مصابیح یا زرد نه زر بیت مناسبت پو دوی فرزین کی ده شسکن عالم کنس ده چی کنتن قرآن حسابی که کنیز عمل بیتن قرآن احکامونی که کنیز دولتن قرآن مفاهیم و مطالب کنیز ده چی دوی حسابی که کنتن او دوی کچی بسیوتن آراسته بسیوتن دوی فرز کسل بی مچد دی قرآن پو مصابیحین و دی قرآن بی که عمل بکن کنده همیشه دی نور پو جنزسنا خاموش چسمن و دی مصباح پو و دی اد پو لوشس انزره تشبیه تامسون یا کسل بی مسون چراغ انزش چیه نیزر بنزد چیه چراغ انزره در بنا تشبیه تان اد انزره دوست اد چی انزش کی اصلا ختم چچم انزره چیه نیزر بنزد قرآن دی نور پو نامسون هدایت و رهنمایی پو میللا لب پسانه و دی رهنمایی پو بالکل ختم چچا منزره چنانچه کسل بی مسد سمرسی خصوصیت پو دی قرآن پو دریا چگنزد و دی دریا پو اصلا قهر پو تل پو غطان لپتاه چمنن کسل بی مسد و بحر لا یدرک قعره و دی قرآن پو دریا چگن و دی دریا پو اصل گهرایی پو غطان تام چی دی غرون ضربتو غطان لپتاه چسمن قرآن لدی لفظ پو چه استعمال بزنی من قرآن فرز تشبیه تانسون قرآن قهری که چونکه قرآن مطالب کن قرآن اسرار کن ده چی گوده دریا پی آخری غطان چسمنا دون سولا قرآن اسرار کنی که گا عقل چی و گا فکر چی گندشان فکر بخان کنی فکر چی اصلا قرآن مثلا حقیقت مطالب کنی که گهرایی نکل هوامت و عمق و مفاهیم قرآن دول اصلا ٹھیک بس کوان درک باین نمیتن لذا دی قرآن تو رجل سے قرآن پر کسل بھی مسو قرآن چین جسنا بحر چین یا کسل بھی مت قرآن پوچین ونجی تمام علم کن دوی فرس قرآن بحر زر بسو تمام قیمتی ان مت بی علم کن گمی فرس چین جسنا قرآن بین مت بی معدن بین مت بی جگاوین چنانچہ دریا پو تمام متک نگو ہر کن بین مت بی جگاین قرآن پو جانو زخلا اده تمام قیمتی ان مت بی علم کن بین مت بی جگاو قرآن و معدن پو قرآن انشاءاللہ غتنگاما دی مطالب کن دجی بیان باچتا دونی کا عمل بس و دونی کا دل بیت بیانا توفیق سنشک مخصوصا دی ماہ مبارک رمضان پیانو غتنگا حقیقت بندگی کا خداوند عالم بندگی باید بی نصیب سنشک و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین.